جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، اور جھوک ٹی وی گھن کے حاضر تھئے تہاݙے واسطے جھوک میوزک۔ اور جھوک میوزک دے ساݙے نال موجود ہوندن جناب ملک پاکستان دے نامور گلوکار، نامور فنکار۔ اور اڄ ساݙے نال موجود ہن جناب مصطفیٰ میر صاحب، جیڑھے کہ کہیں وی تعارف دا محتاج کائنی۔ پاکستان دا بہت بڑا نام جناب، غزل دی دنیا دا شہنشاہ، غزل دا بادشاہ خان صاحب مہدی حسن خان صاحب دے آپ بھاݨجے ہن، اور آپ نے ایں ٹائم ملک پاکستان دے وچ اپݨی آواز دا جادو جگایا ہوئے۔ مصطفیٰ میر صاحب کولوں پچھدے ہیں کہ کیڑھا گانا ساکوں سݨویندے پئن۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جھوک ٹی وی کا میں پھر سے شکریہ ادا کرتا ہوں، اور ابھی تو ماموں مہدی حسن کو میں نے بہت سنا لیا، تو ہمارے برصغیر کی بہت بڑی گلوکارہ لتا منگیشکر صاحبہ، ان کے لیے فرمائش آئی ہے۔ میں ان جیسا تو نہیں گا سکتا، نہیں کہہ سکتا، بہرحال میں لتا جی کو ٹریبیوٹ پیش کرتا ہوں۔ مصطفیٰ میر صاحب، جھوک ٹی وی نے جیڑھا جھوک میوزک دا آغاز کیتا ہے ساݙے پاکستان دے تمام گلوکاراں واسطے، سرائیکی وسیب دے تمام گلوکاراں واسطے، تو تساں کیا سمجھدے وے؟ یہ بہت اچھا قدم اٹھایا ہے۔ اس سے یہ کہ بھئی، جو فنکار جن کو موقع نہیں ملتا سامنے آنے کا، ان کو بھی موقع ملے گا، اور جو قابل لوگ ہیں وہ بھی لوگوں کے سامنے آئیں گے۔ تو جھوک ٹی وی نے بہت اچھا یہ کام کیا ہے۔ میری دعائیں ہیں کہ اللہ تعالیٰ جھوک ٹی وی کو کامیابی نصیب کرے۔ جی ناظرین، سݨدے ہیں انڈیا دی بہت بڑی گلوکارہ میڈم لتا جی، اور میڈم لتا جی دا گایا ہویا گاوݨا اڄ سݨدے ہیں مصطفیٰ میر صاحب دی زبانی۔ اگر مجھ سے محبت ہے، مجھے سب اپنے غم دے دو۔ اگر مجھ سے محبت ہے، مجھے سب اپنے غم دے دو۔ ان آنکھوں کا ہر اک آنسو مجھے میری قسم دے دو۔ اگر مجھ سے محبت ہے۔ تمہارے غم کو اپنا غم بنا لوں تو قرار آئے، تمہارا درد سینے میں چھپا لوں تو قرار آئے، تمہارے غم کو اپنا غم بنا لوں تو قرار آئے، تمہارا درد سینے میں چھپا لوں تو قرار آئے۔ وہ ہر شے جو تمہیں دکھ دے، مجھے میرے صنم دے دو۔ اگر مجھ سے محبت ہے۔ شریکِ زندگی کو کیا شریکِ غم نہیں کہتے، دکھوں کو بانٹ کر کیوں ان دکھوں کو کم نہیں کرتے۔ شریکِ زندگی کو کیا شریکِ غم نہیں کرتے، دکھوں کو بانٹ کر کیوں ان دکھوں کو کم نہیں کرتے۔ تڑپ اس دل کی تھوڑی سی مجھے میرے صنم دے دو، اگر مجھ سے محبت ہے۔ آنکھوں میں، نہ اب مجھ کو کہیں آنسو نظر آئے۔ سدا ہنستے رہیں آنکھیں، سدا یہ ہونٹ مسکائے۔ ان آنکھوں میں نہ اب مجھ کو کہیں آنسو نظر آئے۔ سدا ہنستے رہیں آنکھیں، سدا یہ ہونٹ مسکائے۔ مجھے ایسی سبھی آہیں، سبھی درد و الم دے دو۔ ان آنکھوں کا ہر اک آنسو مجھے میری قسم دے دو۔ اگر مجھ سے محبت ہے، مجھے سب اپنے غم دے دو۔ اگر مجھ سے محبت ہے۔ اگر مجھ سے محبت ہے، میڈم لتا جی دا ڳایا ہویا خوبصورت ڳاوݨا سݨویندے پئے ہن ساکوں مصطفیٰ میر صاحب۔ تے جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی پروگرام، جھوک میوزک، اور جھوک میوزک دے سارے ملک دے نامور گلوکار ساݙے نال شامل ہوندے ہن۔ اور ناظرین، تساں وی ساݙے نال ایں پروگرام وچ شامل تھی سڳدے وے۔ تلے پٹی دے اتے ساݙا رابطہ نمبر چلدا پیا ہوسی، ساݙے نال رابطہ کریسو اور ایں پروگرام وچ شامل تھی سڳدے وے۔